ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ئالدى بىلەن ھەممەڭلارنىڭكى ھەر ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈنكى سۆز قىلىشىم چاقىرىق قىلىش مەقسىتى بىلەن، سەل كېچىكىپ قالدۇق، لېكىن بۇ كۈننى بىز خاتىرىلىمىساق بولمايدۇ ۋە بۇ كۈننى بۇ شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن ئەڭ قاراڭلىق كۈن دېسەك بولىدۇ. ئالدىمىزدىكى 12-ئاينىڭكى 22-كۈنى بىز خەلقىمىزنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى خىتاي تەرىپىدىن ئاغدۇرۇلۇۋېتىشقا نارازىلىق، ئاغدۇرۇلۇۋەتكەنلىكىنى نارازىلىق قارشى نامايىش قىلىپ، نارازىلىق بىلدۈرۈش بىلەن خەلقئاراغا بىزنىڭكى مۇستەقىللىق بولغان ئارزۇسىمىزنى قايتىدىن بىلدۈرۈپ قويۇشىمىزنى، قايتىدىن ئەسكەرتىپ، ئەسلىتىپ قويۇشىمىزنى تەلەپ قىلىمىز، چاقىرىق قىلىمىز. 12-ئاينىڭكى 22-كۈنى 1949-يىلىدا خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستان، يەنى مۇستەقىل شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئاغدۇرۇۋەتكەن. يەنى 71 يىلنىڭ يازى شەرقىي تۈركىستان خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنغان بىر دۆلەت. 71 يىلنىڭ يازى خەلقىمىز مۇستەملىكىچىلىك ھاياتىدا ياشاۋاتىدۇ، ئىرقىي قىرغىنچىلىق كۆرۈۋاتىدۇ ۋە دۆلىتىمىز، مۇستەقىل دۆلىتىمىزنى يوقىتىپ قويغانلىقىمىز ئۈچۈن ئىنسانىيەت كۆرمىگەن ئېچىنىشلىق قىرغىنچىلىقلارنى، زۇلۇملارنى بىزنىڭ خەلقىمىز تارتىۋاتىدۇ بۈگۈن. بىزنىڭكى دائىم ئەسكەرتىپ كېلىۋاتقىنىمىزدەك، مۇستەقىل دۆلىتىمىز بولماي تۇرۇپ، بىزنىڭكى كىشىلىك ھوقۇقىمىز، ئەركىنلىكىمىز، دىنىي ئەركىنلىكىمىز ۋە ياكى ھېچبىر مەۋجۇتلۇقىمىزنىمۇ ساقلىيالمايمىز، ئەزىز قېرىنداشلار. ھازىر خەلقئارادا مۇھىم بىر ۋاقىت. ھازىر خەلقئارا ئاستا-ئاستا خىتاينىڭكى ھەقىقىي رەزىل يۈزىنى تونۇۋاتىدۇ. ۋە كۆرۈۋاتىسىلەر، تىبەتلىكلەرگە نىسبەتەن شەرقىي تۈركىستاننى سېلىشتۇرساق، تىبەتلىكلەرنى ئاساسىي جەھەتتىن مۇستەقىل دۆلەت دەپ ئېتىراپ قىلىشىغا ۋە مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈشكە يولىنى ئېچىلىۋاتىدۇ. لېكىن بىزنىڭكى يەنە بىزنىڭكى ئۇ ھالەتكە يەتمىدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۆزىمىزنىڭكى ھەرىكەتسىزلىكىمىز تۈپەيلىدىن. ۋە يەنە بىر تۈركۈم ئارىمىزدا تىڭ-تىڭلاپ قىلىۋاتقان، يەنە شۇ قالدۇق، گومىنداڭلىقنىڭ قالدۇقلىرى خائىن مۇناپىقلار بولغانلىقى ئۈچۈن، يەنە شۇ ئۇ يەر بۇ يەردە پىرقىراپ، سورىسا، شەرقىي تۈركىستان خەلقى، سىلەر مۇستەقىللىق تەلەپ قىلامسىلەر دېسە، يەنە شۇ بىز خىتاي بىلەن ياشىساق بولاۋېرىدۇ دەۋاتقان مۇناپىقلارنىڭ تۈپەيلىدىن خەلقئارا بىزنىڭ مەسىلىمىزگە ئۇنداق تەپسىلىي تىبەتلىكلەرگە بەرگەن كۆڭۈلنى بېرەلمەيۋاتىدۇ. لېكىن بىز خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن كوچىغا تۆكۈلۈشىمىز كېرەك. مەيلى سوغۇق بولسۇن، مەيلى ئىسسىق بولسۇن، مەيلى قار ياغسۇن، يامغۇر ياغسۇن، بىز كەلگۈسىمىزگە بولغان، ئاشۇ يەردىكى تۈرمىلەردە، كامپلاردىكى بولاۋاتقان، قىرىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا بولغان مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىشىمىز كېرەك. بىزنىڭكى خەلقئاراغا، بىزنىڭكى مۇستەقىل دۆلىتىمىز بولماي تۇرۇپ، بىزنىڭكى ھېچقانداق ھوقۇق ھەقلىرىمىز بولمايدىغانلىقىنى قايتىدىن ئەسكەرتىشىمىز كېرەك. ۋە دۆلىتىمىز خىتاي تەرىپىدىن بېسىلىۋالغان بىر دۆلەت ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك ۋە بۇنى ئېتىراپ قىلدۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، بولۇپمۇ ئامېرىكىدىكى قېرىنداشلارغا مۇشۇ ئالدىمىزدىكى 12-ئاينىڭ 22-كۈنى ھەرىكەت قىلىشىغا، نامايىش قىلىشىغا چاقىرىق قىلىمەن. بىز ئامېرىكا پارلامېنتىنىڭ ئالدىدا بۇ قارا كۈننى خاتىرىلەش بىلەن ئامېرىكا ھۆكۈمىتىنى، ئامېرىكا پارلامېنتىنى، ئامېرىكا ھۆكۈمىتىنى شەرقىي تۈركىستاننى خىتاي تەرىپىدىن بېسىلىۋالغان بىر مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى، خۇددى تىبەتتەك بىر مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشقا چاقىرىق قىلىمىز. خىتاي 1949-يىلىدا 12-ئاينىڭ 22-كۈنى دۆلىتىمىز، مۇستەقىل دۆلىتىمىز شەرقىي تۈركىستاننى ئاغدۇرۇۋەتكەن ئىدى. ئۇنىڭدىن بۇرۇن بىز مۇستەقىل بىر دۆلەت ئىدۇق. يەنە شۇ بىزنىڭكى دەردىمىز شۇ مۇستەقىل دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش. بىزنىڭكى نىيىتىمىز باشقا بىر زېمىننى تارتىۋېلىش ياكى نېمە ئەمەس. ئۆزىمىزنىڭكى ھەققىمىزنى، يوقىتىپ قويغان دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش، مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش، ئەزىز قېرىنداشلار. 1828418 كۋادرات كىلومېتىرلىق زېمىنىمىزنىڭكى مۇستەقىللىقىنى خىتاي ئىشغالىيىتىدىن، خىتاي ئىشغالىيىتىنى ئاغدۇرۇش ۋە مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش نىيىتىمىز. بۇنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىدىكى قېرىنداشلارنى، ئەگەر سىلەر قاتنىشالمايدىغان بولساڭلار نامايىشقا، پارلامېنت ئەزالىرىغا، بولۇپمۇ رېپرېزېنتېتىۋ سكات پېررىغا خەت يېزىشىڭلارنى تەلەپ قىلىمىز، چاقىرىق قىلىمىز. خەت يېزىپ، شۇ 22-چىسلا شەرقىي تۈركىستان خىتاي تەرىپىدىن بېسىلىۋالغانلىقىنى، 12-ئاينىڭ 22-سى 1949دا ۋە شەرقىي تۈركىستان بىر مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى بۇرۇن ۋە يەنە شەرقىي تۈركىستاننىڭ خەلقى مۇستەقىللىقنى ئارزۇ قىلىدىغانلىقىنى بىلدۈرۈشىمىز كېرەك ۋە خۇددى تىبەتلىكلەرگە ئوخشاش قانۇن چىقىرىپ بەرگەندەك، بىزگىمۇ ئوخشاش قانۇن چىقىرىپ بېرىشىنى ۋە ئامېرىكا ھۆكۈمىتىنى ئوخشاش نەرسىگە چاقىرىق قىلىشىنى تەلەپ قىلىڭلار، ئەزىز قېرىنداشلار. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. بىز ئامېرىكا پارلامېنتىنىڭ ئالدىدا ئوخشاش يەردە، ۋاقىتنى نېمىنى ئۇنتۇپ قېپتىمەن. ئوخشاش يەردە ئۆتكەندە نامايىش قىلغان، سېناتنىڭ ئالدىدا سائەت 1دىن 3قىچە. مۇشۇ ئالدىمىزدىكى 22-كۈنى سائەت 1دىن 3قىچە قىلىمىز. ئىلاجى بار، بارلىق دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى قېرىنداشلىرىمىزنىمۇ ئۆزىنىڭكى پارلامېنتلىرىنىڭ ئالدىدا ۋە ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئالدىدا ۋە ياكى ئىلاجى بار، ھېچ يەرگە نېمە قىلالمىغان دېگەندە، تور ئارقىلىق يىغىن ئېچىپمۇ بۇ كۈننى خاتىرىلەش، لەنەتلەش ئۈچۈن ھەرىكەت قىلىشىڭلارنى چاقىرىق قىلىمىز. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.